هاي شد روحك مليح. كنت في دولة من دول إفريقية، في قرية اسمها قرية التماسيح، وتعجب الناس كيف أنني ركبت تمساحا ولم يفعل لي شيئا. ليس لنا في الأرض إلا الله في السماء، والجزائر في الأرض. لو كان الجزائر هذه في وقت سيدنا نوح، والله سيدنا نوح مسكين ما يعرف يخدم السفينة، ما يعرفش، خاصة لعاد أصله جزائري، والله لن يصنع السفينة. رئيس روما كان جزائريا، حكم كرئيس دولة في إيطاليا لمدة سنة وشهرين. عندما سقطت الجزائر سقطت من وراءها مثل أحجار الدومينو كل الدول الإفريقية، وعندما استقلت الجزائر أيضا أعادت الاستقلال لكل الدول الإفريقية بفضل الثورة الجزائرية. شمس الجزائر صافية 24 carats كيما نقولوا. الحديد السماوي، المعدن الوحيد في العالم اللي سماوي، يطيح من السماء وماشي من الارض، ما يخرجش من الارض كيما الذهب والفضة والطاقات الاخرى. هذا لماذا الجزائر عندها الحديد والاخرين ما عندهمش؟ هاي السبب، لان الجزائر قلب الارض، مهد البشرية، واغنى بلد طاقويا، الطاقة المائية. يا تيري ولي، يا تيري ولي، يا زحليقه. الجزائر راهي ولات تقريبا دولة شبه اوروبية، كي نشوفوا الاصلاحات والتنمية الشاملة خليهم يقول. ال American Navy، البحرية الأمريكية وجدت بالضبط بسبب الأسطول الجزائري بالضبط. تو عليكم نعاز الله وعلى دين إمامكم الكلب. You can ask the flowers. I sit for hours. Okay. Telling all the bluebirds, the bill and coo birds. خوتي كومونديت pochette تاع تليفون من la Chine منا، كيما تشوفوا كان petit problème، هذا problème صغير. على هذا تتبع فينا على خوتي. عودوا إلى الجزائر، لا نريد شيئا.